الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين. عزیزان گرامی قدر، بالخصوص پیکرے کے خلاصہ محبت حضرت علامہ مولانا قاری محمد اسماعیل چشتی صاحب اور صاحبزادہ پیر صدرِ شاہ صاحب ارتضائی اور دیگر معززین، الحمدللہ خوبصورت ماحول ہے. آج جس گلی جاؤ حضور دے عاشقاں دی بہار نظر آتی ہے. سبحان اللہ، بڑا ایک پرکیف منظر ہے. میں آتے ہوئے بھی بچے نو کہہ رہا سی، میں کہ چھوٹی عید دا بھی اپنا نظارہ، وڈی عید دا بھی اپنا نظارہ، پر عید میلاد النبی دا کا وکھرا ہی نظارہ. سبحان اللہ، کیا ہر پاسے چراغاں، ہر پاسے خوشبواں، تے بڑا پھر ساری عیداں دی سردار عید وی، تو ان دا ایک اپنا الگ نظارہ نہ ہوئے تے ہور کی ہوئے. اور یہ نظارے بھی انے واسطے نہیں، میں وہ واسطے وہ گل کراں جڑا دل دا انا ہے، جڑا دل دا انا انہوں یہ نظارے سارے نظر نہیں آنے. یہ تا جڑا دل دا پینا ہے نا، اللہ پاک نے انہوں سارے نظارے عطا فرمائے نے. تو بھائی محمد اسلام صاحب تشریف لے کے آئے. میں جو محبت اپنے ذہن کے اندر سوچی سی کہ اس طرح ہوگے گا، لیکن اس کو میں کئی گنا زیادہ پایا الحمدللہ. یہ ساری محبت اللہ قبول فرمائے. اور آج دیس عظیم بزم دے سب کے قبلہ حاجی محمد حسین ڈوگر صاحب اور دیگر جتنے مرحومین، اللہ تمام دی بخشی فرمائے. تو میں پوچھ رہا سی آتے ہوئے، میں کیا کرنا کہ یہ تمہاں تک ماشاء اللہ پورا پروگرام سجایا ہے. کہنے لگے جی بس اوروں کچھ نہیں کرنا، دو نعت پڑھ دیا جی، تو دو وچوں ہی ایک ہو گئی تو ایک رہ گئی. اور میں ان شاء اللہ عرض کر دینا وا، باقی تفصیلی بات پھر پروگرام کی صورت اندر ہو جائے گی. محبت میں درود پاک پڑھو. صلی اللہ علیہ یا سبحان اللہ رسول اللہ صلی اللہ علیہ یا حبیب اللہ. سارے نبیوں دا نبی تو امام سونیا، سارے نبیوں دا تو امام سونیا، کپڑے تے تو رود تے سلام سونیا، یا نبی سلام علیکا، یا رسول سلام علیکا، یا نبی سلام علیکم، یا حبیب. گلے ساڑے تھے تھکے نے تھوڑے تو کوئی نہیں ہے، تسی بھی بولو یا نبی سلام علیکم، یا حبیب سلام علیکم. جہان سارا بنیا پڑھ واسطے، قرآن سارا بنیا پڑھ صدقے، جہان سارا بڑیا بڑے واسطے، قرآن سارا بڑیا
सदके जहान सारा बन سلام